مئے یکیں ٹوئیں کپوت۔ نبشتہ کار عرفان وحید۔ 20 جنوری 2036۔ من ساعتے پیسر زندگ اتاں، بلے زاناں مرچی من ءَ اے شپ روچ کنگی نہ ات۔ ہمے واستا شپ ءِ 1:30 ءَ من پہ آپ ءِ ورگ ءَ پاد اتکاں۔ من دیست داں سرجمیں بازار گوش زاناں جنگے ءَ جنگ بیتہ۔ ہاموش ہاموش۔ نمب ءَ سجہیں دیوالانی جان ششتگ ات ءُ دیر چہ پشت ءِ لوگانی نیمگ ءَ کچکانی وکگ ءِ توار نرم نرم ءَ آیگ ءَ ات۔ اے ہمے جاہ انت کہ آ روچی ما اتکگیں، داں ریکانی جمپ ءَ ابید دگہ ہچ نہ بیتہ، بلے مرچی چو کراچی پیم ءَ تنک اتکہ ءُ منی ساہ در آیگ ءَ نہ انت۔ گپے زانئے؟ من دوشی سک گل اتاں، پرچا کہ من ءَ باندا کراچی ءَ پہ یونیورسٹی ءِ ٹیسٹ ءِ واستا روگی ات۔ من سہب ءَ وتی گد ءُ ایدگہ سامان پیک کتاں۔ من سہب ءَ مہلہ مات ءِ سرا پون کت کہ اماں وتی نیک دعائی ءَ گون کن کہ من سوبمند بباں۔ من ءَ یو او کے والا بزیر انت۔ آئی ءَ باز نیک دعائی کت، بلے آئی گپاں چہ ظاہر ات کہ آ چیزے جست کنگ لوٹیت۔ من آ پیسرا حال دات، گڑا آ باز گل بیت ءُ گوشتی، منی دعا انت کہ مدام ترا اللہ کامیاب بکن ءُ ترا کراچی یونیورسٹی والا بزیراں۔ آئی ءَ یک گونڈیں کندگے جت، پدا ہاموش بیت۔ من چہ آئی ءِ گونڈیں کندگ ءَ زانت کہ آ چہ من ءَ ناراض انت، پرچا کہ 5 ماہ پورہ ءَ من مات ءِ چارگ ءَ روگ ءِ زحمت نہ کتگ ات۔ بس کمے گپ ءَ رند پون کٹ بیت۔ من چارت داں زری ہلاس اتنت۔ من اے روچ ءَ وتی لوگ ءَ بوتاں، وتی روگ ءِ تیاری کت۔ شپ ءَ مہلہ وپتاں کہ مہلہ پاد بیایاں، پرچا 8 ءَ منی بس ات۔ ءُ ہمے شپ ءِ 1 بج ءَ من پاد اتکاں، من یکاں بچکندگی اتاں، پرچا کہ من چونایا کراچی وانگ منی شوق بوتہ۔ باندا منی ہمے شوق ءِ پورا بوگ ءِ کسانیں چکاسے ات۔ آپ ءِ ورگ ءَ رند من پدا بسترانی سرا اتکاں، داں گنداں موبائل ءِ تہا بازیں کلوہے اتکگ ات۔ من چارتاں، داں طلال ءَ میسج کتگ کہ من دگرا دگہ ما اتکگ اتاں، بلے باندا مند ءَ منی یک سیادی ءِ سیر بوگا ایں، من ہمودا رواں۔ گپار ءَ وائس داتگ ات کہ من باندا دشت ءَ روگا آں۔ انگل تربت ءَ دکان ءَ آیاں۔ من گوں اے میسجانی چارگ ءَ رند موبائل بند کت ءُ وپتاں۔ ہمے شپ ءَ منی دل ءَ باریں چون بیت ءُ منی ساہ بند بیت۔ من سہب ءَ سما کت داں من مرتگاں۔ منی برات منی پاد کنگ ءَ اتکگ ات۔ من گندگ ءَ اتاں کہ آ باز دگہ پیم بوگ ءَ انت۔ من باز جہد کت کہ آئی ءَ بگوشاں کہ من ءَ توار مجن، منی نام ءَ مگر، من مرتگاں، بلے منی آواز ڈن ءَ درآیگ ءَ نہ ات۔ آئی ءَ باز جہد کت، بلے من ہاموش اتاں۔ آئی ءَ سجہیں لوگ ءِ مردم توار جتاں، درست پریشان بوتاں ءُ سجہیں منی سرا اوشتاتاں ءُ پلے بست انت۔ درستاں یک یک ءَ من ءَ توار جت ءُ ناولے، بلے من پاد نیاتکاں۔ مئے لوگ ءِ پشت ءَ یک ڈاکٹرے ءِ لوگ ات۔ کماش ءَ ہمے ڈاکٹر آورت ءُ ہمے ڈاکٹر ءَ منی شک پکا کت ءُ ارواہ ءِ چارگ ءَ رند گوشتی کہ دوشی بچک ءِ دل ءِ وال بند بوتہ ءُ اے بچک ءَ سفر کتہ۔ گوں ہمے گپ ءَ یک کوکارے رست ءُ درست گریوگ ءَ لگتاں۔ من اولی رند ءَ سجہیناں اے وڑ ءَ گریوگ ءَ گندگ ءَ اتاں۔ ہما کماش کہ مارا مدام سوج داتگی کہ دل ءَ ڈڈ کنئے، مرچی آئی ءِ چمانی تہا ہم من آس دیستہ۔ باور کن، من ءَ مرگ ءَ انچو نہ تورینت ءُ ہمینچو من ءَ منی لوگ والانی گریوگ دردیگ کنگ ءَ اتاں۔ ہمے روچ ءَ ظہر ءِ نماز ءَ رند من شودگ بوتاں ءُ منی جنازہ ءِ مردم گیشتر دگہ مردم اتاں۔ منی سنگت بس دو سئے گون ات۔ اصل ءَ منی سنگتاں میار نی، میار منی ایں۔ من ءَ اے ٹیم ءَ مرگی نہ ات۔ طلال مند ءَ شتگ ات، مزمل کراچی ءَ آیا، انگل تربت ءَ ءُ گپار پہ ترگ ءَ دشت ءَ شتگ ات۔ من انچیں ٹیمے ءَ بایدیں بمرتیناں کہ سجہیں سنگت ہمدا اتاں۔ گڑا آیاں من ءَ درستاں وش کتگ ءُ وتی نیک دعائی گون کتگ اتاں، بلکیں منکر نکیر ءَ منی سرا بزگ بوتگ ءُ من ءَ منی جست وشیں جست کتگ اتنت۔ مردماں منی عکس وتی اسٹیٹساں کتگ اتاں۔ ہما من کہ من ءَ اے ملک ءَ باز ءَ کلاگ زرتگ ءَ، بلے من مرچی درستانی دستانی دل ءَ اتاں۔ منی ویڈیو ءَ فیس بک ءَ دنز کتگ ءَ۔ مرچی یکیں روچ ءَ منی یوٹیوب سبسکرائبرز ءُ ویوز سک باز دیما شتاں۔ من وتی چل ءِ کش ءِ درچک ءِ دیم ءَ شودگ بیتاں ءُ لہتیں مردم پیسرا مزجانی ءَ قبر جنگ ءَ شتگ ءَ۔ آہاں قبر جتگ ءَ ءُ نشتگ ءُ دنیا ءِ گپ ءَ دلگوش اتاں کہ کمکے ءَ بعد چیا پون کت، وتا تیار کن ئے، ما میت ءَ آرگ ءَ ایں۔ مرچی باز مردم مئے لوگ ءَ اتکگ ءَ۔ درستاں پریشانی ءَ وتی دیم پریشانی پیما کتگ اتاں۔ من اسپیتیں کپن ءِ تہا وپتگ ءُ درستیں ندارہاں چارگا اتاں۔ اڑے منا درد بی وھدے من دیست کہ مرچی آ ہم گریوگا انت۔ آئی ءِ چمانی سرمگ ارساں آپ کتگ اتاں۔ آئی ءَ لوٹ ات کہ بیاہاں، بلے نیاتک۔ ما ہمے اتکگیں مردمانی تہا آئی ءِ شوہازگا اتاں کہ من آئی ءِ یک دزگوہارے دیست۔ آئی ءَ گوشت، دلنشین ءَ گوشتہ من کایاں، بلے مات ءَ آیگا نہ اشتہ۔ من باز پریشان بیتاں ءُ پدا چیرکائی شتاں، من کفن ءِ تہا وپتاں۔ ٹیم انچو انچو بے وت بوان ءَ کم کم ءَ من چہ لوگ ءَ کشگ بوتاں۔ درست گریوگا اتاں۔ من جنازہ ءِ گاڑی ءَ سوار کنگ بوتاں۔ منی مات بازیں گریوگ ءَ چہ رند کپتگ ءُ واب ءُ بے ہوش ات۔ منی ہما مات کہ من آئی ءِ چارگ ءَ نشتگ اتاں، آ وت منی چارگ ءَ اتکگ ءُ گریوگا ات۔ منی کتاب الماری ءِ تہا کبل کنگ بوتگ کہ دنزاں چہ بہ رک۔ من کم کم ءَ روان اتاں، بلے منی جند منی ہما لوگ ءِ پیشگاہ ءَ پش کپان ات۔ دلنشین ءِ بچکندگانی تہا من گار بوان اتاں ءُ آئی ءِ بچکندانی توار منی گوش ءَ کپگا ات۔ آئی ءَ زی منا میسجے داتگ ات کہ ترا مبارک بہ بیت کہ تو کراچی ءَ وانگ ءَ روگا ئے، بلے ہیال کن کہ کراچی والا ترا گنوک مہ کناں۔ ما لوٹیں تو چہ کراچی ءَ کائے گڑا ترا ڈگری گون بہ بیت، نیکہ نشار ءُ گرل فرینڈ۔ آئی ءِ ہمے میسج ءِ دیما یک بچکندی ایموجی پر ات۔ آئی ءَ کندگے جت۔ ادا آئی ءِ ارس ہشک بوتاں، اودا گپارا منی مرگ ءِ ہال رست۔ گڑا آ باز پریشان بیت ءُ گوشتی کہ تو انی بایدیں مہ شتین ئے، مئے یکیں تو ات ئے کپوت۔ گپارا تلال ہال دات کہ پدا ءَ من پون کت ءُ گوشت، تلال ءَ گو گڑا پدا جنازہ ءَ شتہ ئے؟ شتہ؟ اناں۔ چیا؟ اصل ءَ پدا گوادر ءَ نہ انت۔ پدا ءِ ناکو چک منگنی انت، آ ہزدار ءَ انت۔ من انچیں ٹیمے ءَ شتاں کہ منی یک سنگتے اوں ادا نہ ات۔ اگاں قبر ءَ مردم ایوک شر انت، بلے بایدیں مرگ ءَ رند کہ قبر ءَ نہ شتہ آ ایوک مہ بیت۔ انگل ءَ ہال رست، آ دیم پہ گوادر ءِ گاڑی ءَ سوار بیت۔ مزمل ہم منی قبر ءِ چارگ ءَ پیداک ات۔ من ایریں مرتگ اتاں۔ بس من گوشت، منا قبر مکن ئے، من وتی سنگتاں چاراں۔ منا اودا قبر ءَ ایر دئیگا اتاں کہ منی گوش ءَ یک توارے کپت، عرفان، او عرفان، پادا، پیپر دئیگا نہ روئے؟ من چم پچ کت داں سہب انت۔ من موبائل چارت داں ٹیم 7:48 ات۔ من پاد اتکاں، گیشتاں، چاہ وارت، من منی میت ءِ پیپر ءَ۔ من بوٹانی پادا کنگ ءِ وہد ءَ اے زنڈیں ءُ نہ وشیں واب ءَ بے ہال اتاں۔ بلے وہدے من لوگ اسکول ءَ سر بیتاں، گڑا سنگت دیستاں، کلاس ءَ شور شار ءَ، انگل ءَ میت ءِ کتابے گون ات ءُ ایدگراں سوالاں سمجھائینگا ات۔ عمران، احسان، تلال، گپار، مزمل، ارشد، آئی ءِ گپاں نوٹ کنگا اتاں۔ من سلامے دات، کلاس ءَ پترتاں۔ گپار ءُ پدا دکان دپا گوں سکس کلاسی احسان ءِ گوما کندکایا مگن اتاں۔ ساعتے ءَ پد گپار ءُ پدا اتکاں۔ من امیر حمزہ ءَ لہتے سوال جست کت، من جواب داتاں۔ مرچی پارٹی دگہ پیم ءَ، کس مئے یادا نہ۔ گوش زاناں روز محشر ءَ۔ ہر کس ہمے پکر ءَ کہ باریں مئے پیپر چون بیت۔ شور ءُ شار ءَ من کرسی ءِ سرا نشتاں ءُ گپار ءَ من گو کہ باریں مرچی پیپر چون یات کتا؟ من گو اللہ ہیر کن۔ گڑا آئی ءَ پدا ہما گپ جت کہ واہ جان، مئے یکے توئے کپوت۔ گوں ہمے گپ ءَ من پدا ہما شومیں واب ءِ ترانگ ءَ کپتاں۔ باریں منی میت ءِ پیپر چون گوست؟ من ہچ نہ زاناں، من ہچ نہ زاناں۔ من بس لکگ ءِ ٹیم ءَ ہما واب ءِ یاد ءَ اتاں کہ مئے یکیں توئے کپوت۔